إيلون ماسك ودع 10 عامات قدم مهانو طرح نمعلتي 10 ساعات ينبب نيرو أبرز رهابو فلتت أهاهيبو ناي مجمّرة سرح زيبتو تبل ناي سيتي جايد سوفتوير دحر قال عامتات معبيلة 22 مليون دولار زيهنو قصيلو زدالو سوفتوير دحيرامس كالي كامباني تواهيدها بايبال ناي بايبال مسارتي بايبال زي حج كلاتنا كبعدنا بعد غنزب نساقر لي كباها 275 مليون رهيبو قصيلو سبيس اكس سبيس اكسبلوريشن كامباني ناي اكسبلوريشن كامباني إذا 10 مليونات رهيبلو كاو قصيلو تسلا تسلا مساعته 100 مليون دولار رهيبلو حجي ولا كا بخلت عين تمرتي بفيزيكس اند بيزنس ديجري فاش ديجري مبرقن تدخلوا بمليون سعودار حجخا ني عالمنا ذهبت مخون تريليونر كون زغورقن كم مصحف زرحو حامل زرحو مهنو ان ديتيل قليزو حجي نايلو من فيديو ناي زع ايلون ماسك ويبزع خلوصات زراي اين برنت مدب بيزيكلي نايلو فيديو ريدينج سبيد تبي سرحت دالي ريدينج سبيد ناي نباب قلطفنا اب مباتا مستمهرنا فيدل بفيدل من باب دحريو ريترين دايكونا كلا اشع مهار الله سب انت بجينير انت بهاي سكول اتوي نياتو قال بقال يكون سنتنس بسنتنس بحنسا كان بمنتخل لازم بزع ريدينج سبيد حنتي فيديو خدالو سبالكو اوكي ريدينج سبيد زلو زوم ابشو من حنت مصحف اب عمت 5 مصحف من بينازلوس انت يمربيها كاب نباو انت يربيها لازم بزرو خم ابنت حرقتها تقستلي سيرش قبل جمركو 17 رهيبه دس دم تاريخي ايلون ماسك كاب نباب طرح تريليونر نا 3-4 هاجرات الجنزب كترخيلو سلاز ريدينج مع هنزي افكتيف مالتي قصيل زرحو كوسب بيل جيتس 5 مصحفتي اب عام زين ببسب سبا يكون الى حسب نير راح يكون نكل سبس مصحف كنبب كان ممكر بخير فلتني زعبا احبيتو زلهبتن اطريو زل عقمي اب سوفتوير كتت كله كاب زنبوز مزمهن تمرتون اقواريتيو نفس راحتي سلازي كان مصحف زركب education كاب كلاس كاب تمرت زركب schooling and education are different schooling diploma degree دارهبكاس توسن غزي مخالي education ግን معالتاو እንዳንበብካ معالتاو ካብ ተመክሮ ትረክቦ ህይወትካ እድኸል ዳዓበየ ነገሪ ስለዚ መጽሐፍቲ አንብቦ ኩሉ ዓወቲ ካብ መጽሐፍ ዝመጽእ ኢሉ ሰባት ዝመክር ካል ዊንስተን ቸርችል ካብ 1874 እስከ 1965 ናይ ዓዲ እንግሊዝ برايم مينستر نبره خينو أب كلا يوقع علم عقمون بقعتون دمسكرة بلوز مرحة تبايلو حنت من جناي كله عواتون بلجون كا من باب مسحفتون نبره مسحف كين بخوعل حدر زيكل زحازة مسحف ينبب راح يكون بيرون ورات كلا زي فلي كتصالي زرعيون داس حافظ خيد حنسا حافظ جورجيا كيجو زي دقم كاب نفسه كفس قمت ناس ما خيد نهم نبره كان من جناي كله عواتون هبتون إذا حجره يوز الخبرن ويتدحرخ يوز نبره بهوت كله ماتي كبرنكا كاب نباب دمنشو مهانو أنا تصيروا يزارولو كال مالكوم إكس نبات كلهم توتوت خنو مالكوم إكس سلم أمريكا وهينو أبسوساتات كدمي سوسات عامت ماتيو نايت سلم تمثل نمخبار زكالس نبرسي فلتاتون عقمون مدارك تيولو مهناتو كم 7 عامتات أب 1960s إذا حجي سلمتني بهالا أفريقيا اب امريكا دلو بلاك امريكانز اب كال كفتات عالم دلو سلمتي حجون كردانا دي كلا 7 عامت انا تصير ترديو نيرو كاب تسوز نور اوان بب 10 عام سغا حجي زخيد زلو ناي سلمت هيوت غير زلو نغات كله انا تصير نيرنا نيرو سلمتي وي زخونه سليم سب يبدل كم دلو مستردو انتليجنس مسحفت مسنببه ناي نفسه بدل راح يكون كال سليم سب كبدل كله قسمعه مش جمره حدا صليم نتحا صليم كحجز مش جمره كحزنلو مش جمره متحبار مش جمره دحر 10 عامات صلمت كلهم مزنوحو نمسلهم كتابويا كاب زحج زلو بسعادو ترغيصم نخدو كوصيم اذا كن 10 عامات كوصيو اذا حجز فصم زلو بقال هاجرات كاب ناي وايت سوبرماسيز بالمجزات نخوصو صعدو شيدهم بينهم معبالهم كحسبو ويون اب امريكا حدا صليم 3 قطر تاع افريقيا زلو سب زحملو درجه بصحنا زلنا كبتصح مهانو 5 ساعات نيرنا يو عقمون فلطتون كابي مسيو كاب تمرت يكون مستأسره ابيت مأسر زحلفن عامتات كلن نفس وكف دا امن بابات فيو هجي ناي زبونو طرح ليكونس ناي تمص 10 زبانات نابي قصو خير مهون عالم سلمت نابي قصو مهانم ناصنت نخربو كنديك سغو مهانم ان ديتيل كنغرنا هيل سلازي اذا كل زها
ካብ ንባብ ድመጽሓፍቲ ወይ ካብ ንባብ ድመጽሐ ዓቕምን ፍልጠትን ስለዚ መበገስና እዛ ቪድዮ ዋላ እኳ ሪዲንግ ስፒድ ከመይ ነማዕብል ሰብ ሪዲንግ ስፒድ ተማዕቢሉ ክንዲ ኣብ ሰዓታት ሓንቲ ገጽ ብዙሕ ገጽ ከንብብ ትኽእሉ ዝያዳ ይተባባዕ ዝያዳ ይንብብ እንተ ሓደ ሓንቲ መጽሓፍ ኣብ ሰሙን ከምቶም ብዙሓት ሰባት ድሄርና ንሪኢና ዝብሎ እንተንብብኻ ኣብ ምዕባሊኡ ኣብ ሃብቱ ኣብ ኣተሓስቡ ኣብ ብዙሕ ነገራት ዓበይቲ ለውጢ ከም ዝኽእል ካልእ ኦፕራ ዊንፍሪ ጋዜጠኛ ከም ጋዜጠኛ ግን ምስቶም 100 ኣብ ዓለም ጸለውቲ ዝበሃሉ ዝሓየሉ ሰባት ዝበሃሉ ክትስራዕ በቂዓ ምንጭ ናይ ኩሉ ብቕዓታ መንባቢ ተንብብ ነይራ ጥራሕ ዘይኮነ ብዙሕ ሰብ ከንብብ ኣብ ዓለም ዘሎ ህዝቢ ኩሉ ንኽንብብን ቡክ ክላብ መስሪታ ኦፕራ ዊንፍሪ ዝመሰረተቶ ቡክ ክላብ ብዓለም ደረጃ እቲ ዝዓበየ ጽልዋ ዘለዎ ተባሂሉ ኦፕራ ዊንፍሪ ኣብ ናታ ክለምትን ሓንቲ መጽሓፍ ኣልዒላ ተዛሪባትላ ብሚልዮንስ ትንበብ እቲ ጸሓፊኻ ብሚልዮንስ ሸይጥ ስለዚ ኣዝዩ ጸላዊ ዝኾነ ቡክ ክላብ ገይራ ምክንያቱ ብምንባብ ጥራሕ ሂወት ሰባት ከም ዝቕየር ብምንባብ ጥራሕ ምዕባለን ሃብትን ከም ዝመጽእ ብምንባብ ጥራሕ ፍልጠትን ፍቕርን ስኒትን ከም ዝመጽእ ትርዳእ ጥራሕ ኣይኮነ ትሰብኽ ነይራ ነዊሕ ካልእ ባራክ ኦባማ እቲ ናይ መጀመርያ ናይ ኣሜሪካ ጸሊም መራሒ ክኸውን በቒ ዋላ እኳ ብፖለቲካል ሳይንስ ከምኡውን ብሕጊ ዲግሪ እንተነበሮ እቲ ኣብዚ ደረጃ ዘብፅሖ ከም ፕሬዚደንት ክምረፅ ዘብቅዖ ግን ዘንበቦ መጽሓፍቲ ምዃኑ እዩ ዝገልጽ ስለዚ ንባብ ብተዘማሪ ንባብ ክንከልና ኣብ ቤት ትምህርቲ ሃሊኻ ካብ ፈተና ንትሓልፍ ተንቦ ይኮነ ንሰፊሕ ፍልጠት ኣብ ዘለካ ግዜ ኩሉ ግዜ ብተኸታታሊ ተንቦ ላይፍ ሎንግ ኤጁኬሽን ሪዲንግ ላይፍ ሎንግ ኤጁኬሽን ካብ ከተንብብ ካብ ዝኽኣልካሉ ዕድመ እስካዕ ብሂወት ዘለኻ ዕድመ ብዘይገድስ ስለዚ እዚ ከዓ ለውጢ ከም ዘምጽእ ብፍላይ ከዓ ባራክ ኦባማ ናይ ሂስትሪ ፖለቲክስ ከምኡውን ናይ ሊትሬቸር መጽሓፍቲ ኣጽቂቆ የንብብ ከም ዝነበረ እዚ ከዓ በኣሜሪካ ደረጃ መራሒ ኮይኑ ክወፅእ ናይ መጀመርያ ጸሊም መራሒ ክኸውን ከም ዝሓገዞ ካብቲ ናይ ፖለቲካል ሳይንስ ናይ ሕጊ ትምህርቱ ብዝተዓጻጸፈ ዘንበቦ መጽሓፍቲ ከም ዝኾነ ሂወት መሪሑ ብዙሕ ግዜ ይዘረበሉ ካልእ ኩላትና ንፈልጦ ማርክ ዙከርበርግ ዝውን ሓደ ካብቶም ሃብታት ናይ ዓለም ኮይኑ ብቻሌንጅ ጀሚሩ ንነፍሱ ኣገዲዱ እዩ ዘንባ ነይሩ ኣብ ሰሙን ሓንቲ መጽሓፍ እንቶ ሓደ ካብ ክስምዖ መጽሓፍሲ ግድነት ከንባለን እዩ ሕጂ ከምቶም ካብኦት ፓሽኔት ኮይኖም ዘይኮነ ግን ከንብብ ከም ዘለዎ ከንበበ ከም ደይቀየር ግን ዝኣመነ ነይሩ ማለት እዩ ፎካስ ናቱ ኣብ ሳይንስ ሂስትሪ ኤንድ ካልቸር ኣብዚ ዘድሃበ መጽሓፍቲ ኣብ ኢዱ ተኣትዩ ከንበበ ኣይገድፎን ነይሩ እዚ ከዓ ከምቲ ኩላትና ንፈልጦ ካብቶም ሚልዮናትን ዓበይቲ ኣስማት ናይ ዓለም ክኸውን በቂዩ ማለት እዩ ብተማሳሊ ጀፍ ቤዞስ ከምቶም ዝቐደሙ ዘይኮነ ኢንሳይስቲክ እዩ ጥራሕ ከንብብ ኣለኒ ኣንቢበ ከምዚ ክገብራ እንደይኮነ he was just ኢንሳይስቲክ ሪደር ከንበበ ክጸንሕ ዘይክእል ናይ ንባብ ፍቕሪ ዝነበሮ ሰብ ምዃኑ ብፍላይ ከዓ ፊክሽን ኤንድ ናን ፊክሽን ሕጂ ኣብ ከምዝን ኤርያ ኣንቢበ ክዕወት እየ ደይኮነ በቃ ተሓዞ መጽሓፍ ፊክሽን ይኹን ናን ፊክሽን መብዛሕትኡ ሰብ ፊክሽን ዘንብብ ኣብ ፊክሽን ፎካስ ገብሪ ናን ፊክሽን ዘንብብ ከዓ ናይ ሂስትሪ ናይ ጂኦግራፊ ናይ ባዮግራፊ ታሪክ ናይ ፉታሳት ትፈትሰብ ኣሎ ጀፍ ግን ኣብ ኢዱ ዝኣተው መጽሓፍ ዘንብብ ነይሩ ፊክሽን ኤንድ ናን ፊክሽን ድረኸቡ መጽሓፍቲ ከመበረ ኣዝዩ ኣንባቢ ምንባሩ ብሰፊሑ ይንገረሉ ካልእ ቴዎዶር ሩዝቨልት 1901 ካብ 1901 እስካዕ 1909 መራሒ ናይ ኣሜሪካ ዝነበረ he was a lifelong reader ብሎ ሕጂ ኣብ ዘለናዮ ዘመን ከም በዓል ኦባማ ኦፕራ ዊንፍሪ እዞም ጉጅለ እዚኦም ሓንቲ መጽሓፍ ኣብ ሰሙን ዝብል ሕጊ ኣለዎም ወይ ከዓ ሓንቲ ሰዓት ኣብ መዓልቲ ሶኒ ሶሉስ ረቡዕ ሓሙስ ዓርቢ ሓንቲ ሰዓት 5 ሰዓት ኣብ መዓልቲ which means at least ሓንቲ መጽሓፍ ኣብ ሰሙን ክኸውን እዩ ቴዎዶር ሩዝቨልት ግን ሓንቲ መጽሓፍ ኣብ መዓልቲ ይብል ነይሩ ቅድሚ 126 ዓመታት ኣብ 1901 ነዚ ሕጂ ገጢማ ዘሎ ዓለም ፀገማት ኢንዲቴይል ዝፈለጠ ሰብ ተባሂሉ ክግለጽ ይኽእል ምክንያቱ ዓበይቲ ካምፓኒስ ምስ ካልኦት ዓበይቲ ካምፓኒ ተጸምቢረን እንዳሓየላ ምስ ከዳ ልዕሊ መንግስታት ልዕሊ መራሕቲ ልዕሊ ሕጊ እንዳኾና ከዳን ህዝብኻ ክብደል እዩ ስለዚ ዓበይቲ ካምፓኒስ ክፈርሳ ኣለዎን ዝብል እምነት ነይርዎ ዓበይቲ ካምፓኒስ ወይ ኣብ ጽዑቕ ሕጊ ክኣትዋ ኣለዎን ብሕጊ ክተላ ወይ ከዓ ክፈርሳ ኣለዎን መፍረሲ ዓበይቲ ካምፓኒ ዝብል ካልእ ቅጽል ሽም ነይርዎ ከም ሳጓ ንበሎ ስለዚ ቴዎዶር ሩዝቨልት ቅድሚ 126 ዓመት እዘን ሕጂ ንዓለም ዓብሊለን ዘለዋ ንሕግን ንመራሕትን ንኩሉ ነገር ብገንዘብ ዓብሊለን ንህዝቢ ድላይን ገብራ ዘለዋ ካምፓኒስ ከም ዝኾና ምዃንስ ቅድሚ 100 ዓመት ፈሊጡ ነይሩ ነዚ ኸፍርስ ነዚ ክዕርኻ ብዙሕ ፃር ገይሩ ዓቕሚ ኩሉ ከም መጽሓፍቲ ኣንባቢ ነይሩ ስለዚ እቶም ኣንበብትን እዮም ዝበሃሉስ እቶም ብዛዕ ዘንብቡ ፍልጠቶም ዓቕሞም ዲሲፕሊኖም ኣተሓስቦም ናብ ዝለዓለ ደረጃ ዘደየቡ ዘይተዓወት የለን ወይ ዓበይቲ መራሕቲ ናይ ዓለም ኮይኖም ወይ ከዓኒ እቶም ዝሃብቶም ናይ ሰባት ናይ ዓለም ከም ዝሪኦ ዘለና ማለት እዩ
ካልእ أبراهام لينكولن بعلو بنباب ترايز تمارسب يمزلوا أبراهام لينكولن تماهيرو بديجري بقاله يكون زم تقصون صحنا بعلو بنباب تراح تماهيرو هذا بلوس ما راح خون خاله اتناي سليفرز بحال أوانون علامون مهنتهم بزيجد سجن نخختم السرحة عبي ما راح تراح يكون بني أمريكا درجة زلا على ريسبكت زرخة بمرحلة تباهيلون في اللد لذي إذا كلهم سواسياتهم قال لهم تماهيرون قال لهم كم بعد أبراهام لينكولن أي تمهرون قال لهم تمرت كويس عن الوسيم كم بعد بيل جيتس جن يمهروا أي مهروا ديجري هلو ما يهلوهم ما صحفت بمباب طرح هيوتهم نبي قايد كم نقبرها انتهي يعوتهم بنصر زفلتو طرح بفلتة درجة يكونه بالساينس درجة بالتكنولوجيا درجة يكونه ولا أبتحزاسة مش سباتها مبوهات كم يرم أبعوه درجة فليتهم كم مصحفت تبقيسهم ميلينرز تخونوا كم مصحفت تبقيسهم فلوتاتن زت خبرون مرحت هاجرات تخونوا كرت إحنا لذي كم تزبلكم جماعة ما بقسي بزعلهم شازيم كزار بين مرة reading speed كم يجينا نمعبل كم يلنا تقلتفنا بابنا تقلتفه نهين باب عقميه اللورنا كم يجينا خي كم توم أزيم عبي صاد بروحكي حنت مسحف حفصهم من بابنا 4-5 مسحف تبع عمد كم يلنا نفسنا نعبي زبل reading speed كم هر ده بقس كويس لذي إذا خمأته خينو أبز قصل reading speed نزون شازيم كل مسل خينا ناتنا نهين باب عقمي ناتنا نهين باب قلتافه وين نهين باب لمدي بخمين عبسبل في ده زعمة سيراتيو نحجقن I hope you enjoyed it. Have a nice time.